۽ ڏبلا کاء نه کاء نه بسڪوٽ ته کاء نه تنهنجي لاء ته مان گهرايا آهن اسپيشل. وڏي مهرباني مان توسان ملڻ جو ڏاڍو شوق هيو مان امان کي چوان پيو امان چپرا مون کي نصير سان ملاء نصير سومري صاحب سان. ابا تنهنجي ته امان منهنجي ڪڍ پئي آ. مان توهان جي ٻانهن جيترو ٿيندم مان تقريبن مان ڪلهي تي رکو ها بس ايترو آهيان مان. بس ابا الله حياتي ڏيندي نصير. مان چوندو آهيان ته نصير سومرو اسان جي پوري ايشيا جو شان هو ابي کي چوان پوء دٻلو تنهنجو ڏاڍو شوقين ٿئي تڏهن تنهنجي ڀر ۾ ويٺو ٿي ٿيو ابي کي چوان. ماما وڏو شوقين آهيان تنهنجو مان توکي هر ويڊيو ۾ ڏسندو آهيان يوٽيوب تي ڏسندو آهيان توکي مان. ولا ولا پنهنجو ماٿي چپرا هي پنهنجو ڪاٿي ڄايو توهان وٽ. ڪاٿي مان پنهنجي گهر ۾ ڄايو ڪاٿي وري ڄايم امان سان وري سوال اهڙا ٿو ڪري پيو. ها ابا نصير ٻي ڳالهه اها مان کي ڪرڻي هئي جو هڪ ڇوڪري آ اها مان کي تنگ ڪيون بيٺي آ سهڻي مور آ ماشاءالله چئي ٿي مان کي شادي ڪراء نصير سان مان چيو نصير سومري سان مان ملان وڃي ڪري ۽ الله ڪري هو ها ڪري باقي ڇوڪري چئي ٿي ته مان شادي ڪندم ان سان ڪندم نه ته ڪنهن ڏاڪڻ تي چڙهي ڪري مردس، خودڪشي ڪندس. مان چيو هوڏي ڏاڪڻ تي چڙهندي هوڏي به ڏاڪڻ تائين ابي کي چوان. اما هي جو منهنجو پيء هجي ها پوء ڪيڏو مزو هجي ها. ابا اهو ڪنهن مون کي هنيو آهي ايڏو؟ گاڏي ڪنهن هنئي مون کي؟ توهان جو هٿ هيو؟ ابا. نڀاڳا ڳالهه ڪهڙي ڪندو پيو آ. هن سان جو شادي ڪيان ها ته هن کي کارائي ڪير ها. سڄي عمر ماني پچائي پچائي منهنجو ته ساهه نڪري وڃي ها. ابي کي چوان. مان ٿوري کلائيندي آهيان ابا نصير. ها سڄو ڏينهن مان پچائي ها رڳو ماني پچائي ها مان. بابا ماني پر روزي ڏيڻ وارو ته الله آ نه بابا. الله ڏيندو. ها ابا الله کارائيندو روزي هر ڪنهن کي کارائيندو آ. ها ابا الله به کارائي سگهي ٿو باقي انسان جي وس جي ڳالهه ته ڪونهي ابي کي چوان. سائين وڏو وزن ٿو ٿئي گوڏي تي. Sorry sorry. ابا نصير سومرو اسان جي ملڪ لاء فخر ٿي ابي کي چوان. اما هي ماڻهو شروع ڪاٿو ڪو ٿو ٿئي. ڪراچي کان ڪشمور تائين. نڀاڳو کي سوال ڏس ڪهڙا ڪندو پيو آ. ڇا ٿا چئو پاڻ ۾ ڳالهايو ڇا ٿا ڇا چئو ڦس ڦس ٿا ڪيو ڇا ٿا ڳالهايو. اما چئي ٿي ته نصير سومرو وڏو مشهور آ ڪراچي کان ڪشمور تائين. ڪراچي کان ڪشمور تائين؟ مشهور آ نه. صرف پوري دنيا ۾ مشهور آهيان. جائي پوري دنيا ۾ مشهور آ ها. امان سادي ٿي صفا هي. صفا سادي ٿي. ملائي تاڙي. هي ته هتان ئي ٿو اچي ويو. ٻئي ملائي ٿو ٻئي. هي ته صفا اهو بهترين ماڻهو آ توهان جو. بس مان جو پٽ چرڙيو ٿي ابي کي چوان. توهان منهنجا ابا هجو ها نه مان هڪڙي ڪرين به وٺان ها ڪرين مشين. ڪرين ڇو؟ توسان ملڻ لاء ڪرين تي چڙهي ڪري ڳچي ۾ توکي ڀاڪر وجهان. اڇا. هاڻي ته تون ويٺو آن تڏهن مان توسان گڏ ويٺو آن جو بيهندين ته پوء ته اسان ائين به ٿا. دٻلا وڏو ڪو ڪنو آ ابي کي چوان اهڙيون ڳالهيون ڪبيون نه وڏن سان. پيارو ٿي مان پيارو ٿي مان گهر وٺي ويندومانس بس پر پهريون مان گهر جي ڇت ڀڃائيندم پوء وٺي هلندومانء ڇت ننڍي آ اسان جي. ها امان جو گهر وٺي هلئونس ته پوء سمهائينداسين ڪاٿي کٽ ته اسان جي ننڍي آ. پوء مان ائين ڪندومانء نصير مان ٽي چار کٽون ائين ملائيندس پاڻ ۾. صحيح آ صحيح آ. ٺيڪ آ نه ته هي بيڊ کڻي هلنداسين. ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ ها. نصير صاحب مون کي اهو ٻڌايو توهان جي لاء روزانو گهڻيون ديڳيون پچجي اينديون آهن ماني جون؟ تون گهڻي ماني کائيندو آهين؟ مان ته ٻه کائيندو آهيان ٻه. ٻه بس؟ ها. بس پوء مان ٽي کائيندو آهيان ڳالهه ساڳي آهي. ها ٽي؟ پوء ته سستو آهي امان. اسان هروڀرو گهٻرايون پيا ته گهر وٺي وينداسين ته پهريون اسان کي گهر کپائڻو پوندو ۽ هن جي لاء ماني تيار ڪرڻي پوندي. ٽي مانيون کائيندا ڪا ڳالهه ئي ڪونهي ڪا پوء ته سدا هلو يار. نه نه گهٻراء نه گهٻراء نه مان ٽي. اسان جي گهر ايندين نه تون. انشاء الله تعالي هلنداسين. ڀلا ٻڌ اسڪول ڪهڙي پڙهندو آهين؟ اسڪول ۾ مان هاڻي داخلا ورتي آهي. مان اهو آهي نه لاريب ڊريس وارو جيڪو. صفورا چورنگي آ نه ان جي ڀر ۾ حبيب بئنڪ آ نه ان جي ڀر ۾ لاريب آ نه اسڪول ڊريس ٺاهيندو آ مان ان کان ڊريس ورتي آ. ابا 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 ڪاڏي ابا ها ڪاڏي؟ مان هي لاريب واري کان ڊريس وٺڻي آ اسڪول جي ڊريس وٺڻي آ مان پاڻ پڙهندو آهيان. هلو هلو. هلو بابا. السلام عليڪم. وعليڪم السلام. لاريب توهان جو آ نه هي دڪان؟ ها ڀا اسان جو آ. مان اسڪول ڊريس کپي ٿي مان اسڪول پڙهندم مان اسڪول. توهان کي ڊريس ٿي کپي؟ جي ها مان پڙهندم پاڻ. هاڻي پڙهندين اسڪول ۾ به؟ بس ابو مري ويو امان غريب هئي پوء اسان مان چيو هاڻي بس پڙهان ٿو. علم کان سوا ماڻهو انڌو آ ان جي لاء مان پڙهڻ ٿو چاهيان بس. ها ڪهڙي اسڪول جي ڊريس کپي؟ بس ڏئي ڇڏ. اسڪول ڊريس ڪڍيس. ٺيڪ آ. ڊريس ڪڍي ڏي صاحب چيو آ مان ڊريس ڏي. ڪهڙي اسڪول جي؟ ڏي انڊس جي انڊس جي ها ڏي ڇڏ. صحيح آ. واھ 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 سائين پائينداسين اسان به سائين اسڪول وينداسين هاء هاء اٿي بيهو ويهي رهو منٽر منٽر استاد هڪ ڏو ڏو ٻه ڏو چار ها ايپل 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 اورينج بس هي ڏي پوري آ پينٽ به ڏي هو به ڏي بيلٽ به ڏي هڪڙو ٿيلهو به ڏي ڇڏ بيگ ڏي ڇڏ ها پڙهندومانء مان اهو ٻڌايانء ٿو. پڙهي ڪري معنيٰ باقاعدي وڏا ماڻهو ٿينداسين بابا. هي به وجهه بابا هن ۾ بابا هي به وجهه هن ۾. क्या हो जाएंगे? सही। سائين پئسا گهڻا ٿيا؟ واهه بس پئسا تون کڻي وڃ بس مان ته چپران جو پٽ آهيان توکي فري ۾ ڏيان ٿو جڏهن وڏي ماڻهو ٿئين وڏو ٿي وڃين پوء ڏجان مونکي پئسا. ٺيڪ آ يار اها تنهنجي وڏي مهرباني آ تون اسان غريبن جي مٿان هڪڙو احسان ڪري ڇڏيو آ مان توکي ڇا ڏيان مان توکي ڇا ڏيان بس مان توکي هڪڙي سيلفي ٿو ڪڍان توسان يار جڏهن مان وڏو ماڻهو ٿي ويندم نه پوء مونکي ياد ايندو ته مون کي لاري باري ڊريس ڏني هئي فري ۾ پوء اها فوٽو ڏئي هئي. وڏي مهرباني يار خوش هجين. سامان گهڻو آ ڪجهه وٺين ها پئسا ته ڀلو هيو. فري آ توکي فري آ نه ته مان ڏنا هيا پئسا. نه نه بس مان چپران جو پٽان تو فري آ. وڏي مهرباني آ فري آ ته پوء هڪڙي پاڻي جي بوتل به ڏئي ڇڏ بس. پاڻي جي بوتل به ڏي ٿو. پوء ماڻهو لڳندو نه ماڻهو وڏي ماڻهو جو پٽ آ بابا. اچي پاڻي جي بوتل. واه امان تنهنجي لئه آ وڏي. وڏي مهرباني سائين خوش هجو يار. Laraib uniform centre Safura Chowrangi Karachi. وٺي ڇڏي آ مان ڊريس مان اسڪول ويندو مانء سڀاڻي تان به هلو نه اسڪول مون سان گڏ. منهنجي ڊريس ڪير ٺاهيندو؟ ڊريس لاريب ڊريسنگ وارو آهي نه اسڪول ڊريس لاريب جيڪو صفورا چورنگي تي آ حبيب بينڪ جي ڀر ۾ ان کي چونداسين ڊريس ٺاهيندو امان پر اسڪول جون ڇتيون ته ننڍيون آهن پوء ڇا ٿيندو ها توهان کي اسان ٻاهر پڙهائينداسين ميدان ۾ اچھا استاد کي ڏينداسين ٽيبل ان تي چڙهي بيهندو استاد ته آزاد پڙهائيندو توهان کي ماکي ناڻي وجهي ڌڪ ته مان هڪڙي ئي ڌڪ ۾ هليو ويندم. پورو هٿ بت اچي ويندو. ۽ زور نه ڏجو ڀڄي پوندومانء يار آن بس هاڻي تون منهنجو يار. ماسي هن کي روز مان ڏي وٺي ايندي هي بهترين ماڻهو آ هن کي مان ڏي وٺي ايندي ڪر روز تاڪه مان جلدي خوش ٿي وڃان. ها ڀلا خوش ڪندي اسان مان اسان به اسان مان به چوان ٿو وزير اعليٰ کي سائين نصير صاحب جي هن جي علاج ڪرايو ۽ هن جي جيئن صحت مند ٿي وڃي ۽ گهمي ۽ اسان جو فخر آ اسان جي پاڪستان جو فخر آ. آء لو يو آ يار منهنجو. مان کي پيارو ٿي امان پيارو ٿي مان کي بس مان چيو تون يار يار آن بس اسان دٻلي کي گڏجي ڪٽينداسين. هو نه دٻلو نه گندڙي کي اسان ڪٽينداسين اداڙي هي ته مون کي ئي ڪٽي ٿو مان گندڙو مان ڪٽيندو ته ماني کسي ويندو آ نه گندڙو ٿلهو ان کي هلي ڪري وڙهنداسين تون منهنجو يار آ نه. نصير صاحب توهان مون کي بي اٿي بيهندو نه مان مان توهان کي ڏسان توهان اٿي بيهو نه پکو پکو بند ڪيو وا پکو. پکو بند آ بند آ تون گهٻراء نه مان اڳ ۾ ئي بند ڪرائي ڇڏيو آ نه ته لڳي پئي آ. ها توهان کي ڏسندم مان اٿڻ کي. ڀلي ڀلي ٺيڪ آ ڀلي تون مان کي وڻين ٿو ڏاڍو تڏهن مان اٿي بيهان ٿو نه ته مان اٿي ٿورو نه سگهندو آهيان اچ اچ اڳيون اچ. اچان ٿو مان اچان ٿو. امان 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 يار منهنجو بيٺو ٿي. هاڻي صحيح آ پکو هلائين. پکو هلائين لڳندو توهان کي لڳندو. هاڻي ويهون. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.